تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ وشدل ءُ وژنام بات ئے۔ مجتی دراہ ءُ سلامت بات ئے، دائم ءَ شات ءُ گل ءُ گنگلاں بات ئے۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان بات انت۔ آمین ثم آمین۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ۔ گوں من نگران انجینئر نصرت اللہ انت ءُ ہمے دابا مزنیں شنگکاری ءَ کہ مئے توار ءَ دور ءُ در شمئے لوگ ءُ شمئے دوارجاہ، شمئے کاپر ءُ شمئے گسانی توکا، شمئے ٹپوانی توکا ءُ شمئے باگ ءُ باگیچہ ہم سر کنائینگ ءِ ذمہ واری گون انت میر بالاچ ءَ ءُ آئی ءِ نگران انجینئر ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت۔ ہمے دابا سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑادراں مروچی جنوری ءِ ماہ ءِ 9 انت، 2024 ءِ سال انت۔ ہمے دابا روچ مروچی سے شنبے ئیگ انت ءُ جمادی الثانی ءِ مروچی 26 تاریخ انت، 1445 ہجری انت۔ ما شمارا بگوشیں گوں کہ شما دو وڑا مئے گوما جڑت کت کن ئے، یکے ما کلوہی رنگا، میسج رنگا، پیغامانی رنگا، ایس ایم ایس ءِ ذریعہ ہا شما مئے گوما جڑت کت کن ئے۔ او اے نمبرانی سرا کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد ہما بنگپ، ہما سرحال، ہما دانک، ہما تعمیری سوچا گوں بندوکیں نبشتانکاں وتی ءَ راہی کت کن ئے۔ 03172446760 ءِ سرا۔ و دومی نمبر کہ مئے لینڈ لائن نمبر انت، پی ٹی سی ایل نمبر انت، آودا شما تچک ءَ تچک مارا گوانک کت کن ئے، مارا ٹیلیفون کت کن ئے، گڑا مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ اے مئے نمبر انت 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کن ئے۔ برادراں گوشنت کہ وہدے کہ ناخن کہ مزن بنت، گڑا مردم وتی ناخنان چننت، بلے کس وتی لنککا نہ چنیت۔ و ہمے پیما وہدے کہ رد مردمارا سرپدی برسیت یا کہ سرپدی باز ببیت، گڑا مردم وتی ہما ردیں سرپدیانا دور بکنت کہ چہ وتی ہما مردماں آ دور ببیت۔ بزاں ہما ردیاں چہ کہ رد سرپد بی، گڑا آہاں چہ وتارا دور بداریت۔ نوں ما کائیں چندے دانکانی نیمگا۔ مڑادراں مہر چیارا گوشنت؟ بے کساسیں دوستیارا مہر گوشنت۔ مہر پہ درور یکے ءَ دلوت باز دوست انت، گڑا آ وتی گیشتریں وہد ءَ پہ ہما دلوت ءَ ندر کنت۔ آئی ءَ دمان پسا کاہ ءُ آپ ءُ کدیم دنت، آئی ءَ شری ءِ ہما سرا چار ءُ وار ءَ کنت۔ دگہ رسترے آئی ءَ را مہ وارتیں ءُ شپا ہم آ ہمے دلوتارا چاریت ءُ دانکہ چش مہ بیت پاس جنت کہ دزے مہ بارتے۔ ءُ گرماگ ءُ زمستان ءَ پہ آئی ءَ شریں نوان جاہ جوڑ کنت، بزاں آئی ءِ واستا واڑ جوڑ کنت ءُ سارتی ءَ ہم گیشینیت ءُ گرمی ءَ تکلیف مہ بیت، آئی ءِ واستا ہم جہد کنت۔ دمان پہ ساعت آئی ءَ را آپ جنگ، آئی ءَ را شودگ، آئی ءِ خیال دارگ، ساہگ ءَ کنگ، اے دلوت دوستی ءِ مہر انت۔ ءُ جنک ءُ بچک ءِ مہر دمان پہ دمان یکے دگرے حال ءِ گرگ کہ تو کجا ئے، تو سبارگ، شام، یا چی وارتگ ءُ ترا ورگ وش بوتاں یا کہ ناں، پہ ترا دگہ ورگ چونیں بیاراں، تا پہ تو ما مرچی ہوٹلا چی ورگ گراں کاراں، تو بس منا بگوش ءُ چی بگراں من پہ ترا۔ ءُ پدا جستے کن ءُ اگاں پرچا، اگاں تو منا پسو نہ دیئے، ہمے بچک ءَ گوشی جنکارا کہ تو منا پرچا پسو نہ دیئے، تو بلکنا ہمے پگر کنگا ئے کہ من تکلیف باں۔ اناں، منا زر نیست ایں۔ اگاں زر منا مہ بیتیں، من تکلیف بھی نہ باں۔ تو بس منا وتی لنٹاں بسرین، ءُ اگاں زر منا نیستیں بھی، من دگہ جاگہے ءَ وام ءُ شامے کناں، پہ تئی ہاترا تئی دل ءِ واہگ ءَ پیلہ ءُ پورا ءُ سرجم کناں۔ ءُ چکے گوں مات ءِ مہر، چک داں 9 ماہ ءَ مات ءِ لاپا انت ءُ مات وتا چہ ہر چیزا پہریز کنت، دانکہ چکا ہچ مہ بیتیں۔ ہنچیں وراک استاں، ہنچیں ورگ استاں کہ مات آہاں چہ پہریز کنت و دلے مان انت، دلش لوٹی، بلے پہ لاپ ءِ چکا شر مہ بنتیں، گڑا ہما ورگاں نہ وارتیں۔ تاکہ منی چکارا ودی بوگ ءِ وہدا ہما گہتریں چلگ جاہ ءَ روتیں، بزاں اسپتال و درمان جاہ و دارو جاہ ءَ روتیں، دانکہ چک شری ءَ ودی بہ بیتیں۔ و رندا چہ ودی بوگا چہ پدا چکا 2 سال پرین ءَ شیر دنت۔ گوں وتی چک ءِ گوما اے کساس ءَ مہر کنت۔ شپا پاس جنتیں و چاریتی کہ ہراب مہ وپسیت و رگے مہ ٹگلیتیں۔ وہدے کہ چک پہ تاتوا لگیتیں، گڑا آئی ءِ دستاں گریت و راہ ءِ روگ ءِ یات دنت۔ بزاں آئی ءَ را سکارینیت کہ آ منی چک ترگ بزانتیں و شرتریں، گہتریں ہما مکتب جاہ و اسکول و وانگ جاہ و مدرسہاں وانینگ ءَ بارتے و علم ءَ علم یاد دیگ ءِ واسطہ کہ آئی ءَ علم برسیتیں یا علم یاد بہ بنتیں و آ شریں زندے وتی عاقبت ءَ بگوازینیتیں۔ مدام چک ءِ ہمراہانی ہما ہیالداری ءَ ہم کنت کہ چو مہ بیت کہ چک ءِ ہمراہ اے نشہی بہ بنت، منی چکا چہ راستیں راہ ءَ رد بہ کننت و بلکنا ہرابیں نیمگا بہ برنت۔ و بازینا وتی ہما زمین ءِ گوما مہر بیتیں، بازینا وتی کشار ءِ گوما مہر بیتیں، بازینا وتی اولاک و سواری ءِ گوما مہر بیتیں و بازینا وتی ریڈیو ءِ گوما مہر بیتیں و بازینا وتی ٹیلیفون ءِ گوما مہر بیتیں و بازینا وتی گدانی گوما مہر بیتیں و مہر گوشگ ءِ مقصد ہرچ وڑا مردمارا بیتیں۔ نوں مہر در حقیقت ءَ مہر ءِ توکا ہدا گندگ بیتیں۔ و یکے ءَ را گوشاں عشق حقیقی، دومی ءَ گوشاں کہ عشق مجازی۔ عشق حقیقی گڑا اللہ انت و عشق مجازی اے دنیاوی مہر انت کہ پہ گونڈکیں گپیا من تو ناراض بیں، پہ گونڈکیں چیزیا من تو سدیں و دوری اختیار کنیں اور اے ڈول مہ بیتیں کہ ما غلط سرپد بہ بیں، ما رد سرپد بہ بیں۔ انچو کہ بندات ءَ من گوشتگا کہ ردیں سرپدیا مچا ناخن کہ مزن بی لنککاں کس نہ چیں خالد۔ ناخن ءَ چن۔ پرچا کہ ناخن ڈڈیں، سختیں۔ و سے چیزاں کہ ایشانی دور کنگ ءَ ترا بالکل نہ توری۔ یکے سر ءِ موداں، آئی ءِ چنگ ءَ ترا نہ توری بلی زندگاں، ناخنیں دومی و سہمی ناپگیں کہ ہشک بی، گڑا آ ہم زندگیں، بلے آئی ءِ چنگ ءَ ترا درد محسوس نہ بیتیں۔ پمیشکا اے سہیں چیز ترا دور کنگی آں، ریموو کنگی آں، اور اللہ ترا ایشی ءِ بالکل اجازت داتا اور تو اے چیزانا دور کنگ ءِ صلاحیت ہم داشت کت کنے و اے ترا نہ تورینا۔ بہرحال، ما بچاریں کہ ما وتی ردیں سرپدیاں چون دور کنیں، ما وتی ردیں سرپدیاں وتی مہر ءِ قربانیاں مدییں، بلکنا اگاں تو مہر کہ کنے، گڑا تئی چاگرد شریں چاگردے جوڑ بی، گڑا تو یک شریں مردمے، یک ذمہ واریں مردمے جوڑ بے، او تئی چاگرد ءِ توکا نندوکیں ہر چیز کسیں گل و گلزار بی، تئی جلواناکی چاگرد ءِ برہناک بی۔ آ ڈپارٹمنٹ ءِ توکا، آ کارگس ءِ توکا گندے مہر بہ بی، آئی ءِ سروک مہر دیوک بہ باں، آئی ءِ باس، آئی ءِ آفیسرز، آئی ءِ ہیڈ آف ڈپارٹمنٹ، آ مہر دیوک بہ باں، گڑا تئی ہما ادارہ انچو پلگار بی، انچو صاف بی، انچو درپشناک بی کہ دیم ءِ مردم گندیتے، گڑا آ ہمے سرپد بی کہ ادے مردم مہر دیوکاں۔ آ جاگہ کہ مہر نہ بی، گڑا اودا گند و لمڑ باز کپیتیں، اودا سلگتیں سلکاری یاں چہ ابید، بلکنا بازیں ہرابیں کار ہم بنتیں، بازیں گندگی ہم اودا گندگی ڈیر بیتیں، گڑا آ زانگ بی کہ اودا مہر دیگ بوگا نہ ایں۔ مہرارا کسے ما بلکنا ناامیت کتا، ما مہرارا نارضا کتا، ما شیطانا را راضی کتا، ما زہرگا را راضی کتا، ما دوری و نفرتانا راضی کتا اور وتی توکا مہر بیارے۔ مرچی کہ مئے بنگپ و سرحال ہمیش ایں، گڑا گوش داریں یک پربندے، بلے منی دیما اے ساعتا کہ من گندگا اوں، زانے وہد چکاسیں خالد و پاکستانی گچینی وہد و پاسانی ردا اے وہدی شپ ءِ ساعت 7 بج و 44 منٹ بوتگاں۔ نوں اے گھڑیال غلط ایں یا کہ گیس شتگ؟ نوں ما در حقیقت ٹائم انچو نہ، بلکہ مئے گچینی وہد و پاسانی ردا اے وہدی 3 بج و 24 منٹ انت۔ وتی گھڑیال درست بکنے، وتی ٹائم درست بکنے۔ شعر پر تو پر بستہ۔ ما ساری ءَ ما نزانتہ، ما اشتہ اے گوشگا ایں کہ ما احمق شعر پر تو پر بستہ۔ و بازیں انچیں سوت بوتگاں کہ نور محمد نورل ءِ گوشی نازم ءِ ہپتیں جنک، نازم ءِ ہپتیں نا، ناز نایافتیں جنک، ناز نایافتیں جنک۔ گڑا اے سوت ءِ راستیں گال اتاں۔ و ما جہد کنیں کہ ہرچ راستیں ردے گڑمنجیں گالے کہ بیتی آئی ءَ را گیشینگ ءِ جہد ءَ ہم گوں شما کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار ایم ڈبلیو بینڈ 981 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ۔ ابرار صاحب تئی کلوہ منا سر بوت، بلے آئی ءَ من نام گپتگ ات، تو نہ سمجھتگ ات چون۔ بہرحال، من اگر گوشاں کہ دیگ ءِ دوست رنجیت و دل ءِ دوست نہ رنجیت۔ دیگ ءِ دوست رنجیت و دل ءِ دوست نہ رنجیت۔ بزاں دوست ہما انت کہ دائم ءَ دوست انت۔ آ پہ کسانیں ہبرے ءَ یا چیزے ءِ نہ دیگ ءَ رنج ہچبر نہ بیت انت، بلے دپی دوستاں وفا نیست انت۔ پر آہاں لنکاں مدام ترا وز کنگی انت، پر آہاں، آہاں مدام ترا دیگی انت۔ تو کہ دیئے تو آہانی دوست ئے، تو دیگ بند کت گڑا بسمجھ کہ تو نا دوست ئے۔ جی۔ ارے، واٹس ایپی کالے۔ ادا واٹس ایپ کار کن نہ کن۔ عارف نور، تجابان ءَ چی۔ عارف جان، من نزانی واٹس ایپ کار کن نہ کن، بلکہ بہت چاریں۔ جی، السلام علیکم۔ گندے نہ کن، واٹس ایپ نہ کن، ادا کوٹی توکا، ادا پرچے کہ تار لگتگاں۔ او جہد بکنے کہ واٹس ایپی کال مکنے، بلکنا ٹیلیفونی کال ہم شما کت کنے۔ شما موبائلی کال اگر شما مجبور ہے کہ پیکیج نہ، شما پیکیج کال کت کنے۔ بلے 0852411779 ءِ سرا شمئے کال دیوان ءِ براہ جوڑ کنگ بنت ایں۔ انچو کہ مرچی ما مہر ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں و جہد کنیں کہ مہر ءِ بارہ ءَ چیزے دانک انگت ءَ بگوشیں۔ بچا، مہر بنی آدم ءِ ہما احساسات ایں، ہما مارشت ایں کہ پہ دومی چیز ءِ واسطہ، پہ دومی شے ءِ واسطہ کہ بیت ایں۔ انو یکے ءَ را گوشی بچار ہما گپے جن، اشی دل لگے، اردو دان کہ دل لگے گدے پہ پری کیا چیز ہے۔ و یک واقعہ ہے بھی کہ شیخ سعدی ءِ حکایتانی توکا ما ونتگ کہ آ گوشی یک رندے یک زالبولے، ہمدا بدارے گڑا نا۔ ٹیلیفون نہ کنے، گپ جا، اوہو، ٹیلیفون شما سست شت، بلے جہد بکنے 0852411779 ءِ سرا شما گوں من گوانک کت کنے۔ گڑا شیخ سعدی گوشی یک سیاہیں مردے و یک انچیں خوبصورتیں و جلوہ ناکیں یک زالے گپتہ توشے کہ آئی را پورا سک تکلیف دیگا۔ گڑا دگہ مردے گندی کہ یہ چیا اے ڈول کنگا، ایشی، گڑا اے کہتے ایشی را جنت۔ گڑا اے بزگیں ہما حبشی، اے ہمے غلام تچیت و رو۔ تچیت و رو، گڑا اے جنین گوشی، تو ترا کیا اے حق داتگا کہ تو ایشی را بجن؟ گوشی، آ تئی سرا ظلم کنگا۔ گوشی، نا، اے منی دوستا، منا مہر کنگا، منا مہر دیگا۔ گوشی، گڑا من غلط سرپد بوتگوں۔ منی آ دوستا باریں چنت سال من ایشی واسطہ ودار کتا، مرچی کہ منا ہا رستگا، تو آئی را جت و گلینت، تو منی حقاں مرکاتے۔ نوں ادا چہ زانگ بی کہ مہر گوں ہر کسا بوت کت کنتیں و مہر گوں چیزاں ہم بوت کت کنتیں۔ یقین بزاں بازیں منی جند ءِ یک پاسے بیران بو، منی پاسے بیران بو، گڑا من گریت۔ منا اے پاس انچو دوستا کہ اے پاس کہ بیران بوت تو چہ بیماری ءَ کہ نادراہی ءَ کہ، من چارے کہ حرام مہ بی، گڑا من وتی ناکوزتک ءَ را توار کو کہ زوت کن بیا کارچا بزور، ایشی را ہلار کن کہ من دل نہ بی پہ حرامی ءَ۔ گڑا آئی ءَ ہلار کت، یقین بزاں من چو ہلک ہلک ءَ گریت، پرچہ کہ من سک دوستا۔ ما آئی ءَ را مہر داتگا۔ گڑا ہردیں کہ منا دیتی منی رندا کپت، من کہ لوگا پترتاں، آ اتک کہ منی مالک اتکا، منی واہند اتکا۔ نوں اے ڈولے ہم مہر بیتیں، او اے مہر ہم شریں۔ نوں گپے مقصد اشیں کہ مہر تو کسی ءَ را چیزے ءَ را کہ دیئے، ہمے فریج ءَ را تو مہر دیئے، آ صاف و پلگار بیتیں، آ ترا سارتیں آپ دنتیں، ہمے لوگ ءِ گوما تو مہر کنئے، ہمے لوگ صاف و سلہ بیتیں، دومی آؤکیں مردم گندیتے، گڑا آ آئی ءَ را شریں نگاہے ءَ چاری، شریں الفاظاں گوں یات کن۔ شمئے ٹیلیفون نہ لگگا ہاں، نزانی پرچا، یا کہ شما ٹیلیفون کنگ نہ لوٹے۔ بوت کت کن کہ شما ٹیلیفون کنگ نہ لوٹے، گڑا منی چپڑ چپڑ کنگا چہ بہتر ہمیشیں کہ شمئے تباہ کنگ وش۔ جی، بکنے ٹیلیفون۔ السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش کوہلو چہ گوماز تمپا چہ۔ جی، شما تک نہ گوشے، شما فون نہ کنے اے زمانگے نماسگ۔ ہاں۔ ما ٹیلیفون کنے، واجہ ما ٹیم ٹیبل سرا ٹیلیفون کنے۔ ہاں، ٹیم سرا شما ٹیلیفون۔ جی۔ 3 نیما ٹیلیفون ما شروع کنے، وتی کہ پیسرا تو وتی گپانے، وتی وازانے ما گوشدارنے۔ ہاں، بلے، بلے۔ من گڑا زار کنگا تو مگو سوت پہ سوت کہ مر رویں۔ جی، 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 بگوش، چون گندے، او مہر کجا رنگ ء من بیت؟ طرفا آل سہیلا باز باز سلام بکاں۔ تو ہچبر انور ء سلام نہ دیئے۔ انور ء ما سلام۔ انور گڑا وعلیکم کن۔ وعلیکم السلام۔ نو جوڑی کنے وت ما وت۔ جی، تئی آواز نہ۔ جی، محمد بخش قومی ء ٹیلیفون ء توکا خرابی ات۔ مرچی آواز چون ہے انور شمئے کرا؟ آواز منی کرا لگت ایں۔ لگت ایں۔ لفظ تو نہ سمجھدا۔ آئی من نہ گوشتا اے شمئے گپا، من نو عجب حیران ہاں نا۔ نو باز مردم گوشی کہ تو نان وارتا نہ، گوشی تو نہ تا۔ من جت، اڑے تو چی جتا؟ نا، اے مگی نا۔ آ، راستے ہبرے۔ ترا کم کے داریں ٹیلیفون چارے۔ جی، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ جی، شما گپ نہ جا۔ بلے، بلے، آواز پیداگ، پیداگ تئی آواز۔ تو ہم بجنے من گوش دارے۔ شما مرچی چو بکنے نا، محمد بخش قومی۔ شما مرچی چو بکنے، مرچی شما تو ہو انور گپ بجنے، منی بڈا بکپے، منی پچکاں بشودے۔ بزاں منی وعلیکم السلام، واجہ جوڑ وشے، طبیعت وشے؟ الحمدللہ، جوڑے، جوڑے، ڈاڈے، تو یک جوانیں گوشداروکے۔ اے شما مہرا کہ شما یاد کتا، مئے سلام دے، نام گرے۔ ما ترا سلام ہمے واسطہ نہ دے کہ منی عمر ترا مسترے، تو کمے چہ منا کسترے، یعنی بعدے تو پیسرا منا سلام دے، رندا گڑا منی سلام ہر وقت کایا۔ حق تو ہے۔ تقریباً 2000 انشاءاللہ منی عمر مسترے۔ پروگرام گوش۔ ہاں، اچھا۔ اے منی تو پدا منی نماسگے۔ 85 سال ہیں۔ ہاں، تو گپا گوش دار۔ اے منی پیر، تو من چون جت تو چہ مستریں؟ بلے ما 85 سال ہیں۔ یعنی چو مزانا نہیں۔ ہاں، ہاں، تو انورا گوشا یعنی۔ ہاں، انورا گوشا۔ انورا گوشا۔ ہاں، ما پھر ہوں چہ تو چے۔ تو میں ماسٹر صاحب، نہ تو بچے کم، کم میں ماسٹر پہ بلے چار، تو بڑا ماسٹر ہے، بس تو بڑی واجہ ہے، تو بڑی بزرگ نہ، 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 اے شمئے مہر، ہمے مہر مارا پیش دارگ لوٹی۔ لک ہزار وار منتوار، واجہ محمد بخش قومی آہگے گوں ہمراہداری کنگے۔ مہربانی واجہ، باز باز۔ سلامت باتے، ہست باتے۔ سلامت باتے، ہست باتے۔ جی انور جان، تو مہر بارا چی گوشے؟ فرید جان، من گوشاں کہ مہر ء وتی یک زیباہیں دنیائے کہ اودا مطلب پرستی، دھوکہ دہی، وت پرستی ء چوڑیں گنجائش نی، او مہر گیمرتگیں ارواہ ہم سامان کنت۔ او من گوشاں ہما دل انت کہ مہر مان بیت، اودا او حسد و کینگ ہچ وڑا جاگہ کت نہ کنت۔ او یک دگہ چیزے ہستیں، لہتیں مردم گوشت کہ من مطلب مہروان یار مہر کتا، بلے آ گوں من مہر نہ کن، پمیشکا مہر نہ کناں، من اے چیز ء منوگر نہ۔ من گوشاں تو وتی مہروانی کدی ہم کم مکن، چہ دیم ء مردم ہر وقت گوں تو دشمنی بکن۔ تو وتی مہران توکا کدی ہم کمی میار، پرچہ کہ تو وتی مہران توکا کمی ات، تئی آئی توکا ہچ وڑیں فرق نہ۔ ہچ وڑیں فرقی نہ ات۔ راست گوشے، بالکل باز جوانیں گپ اتاں، باز شونداریں گپ اتاں، باز چہر و شبینداریں گپ اتاں۔ آخری ء، آخری ء۔ آخری بگوش نا۔ آخری، آخری ایش کہ سک منا درد بیت ساہ کم، سک منا درد بیت ساہ کپ، گوں من تئی مہر ء درچک گیمرتگ۔ آہا، سک منا درد بیت ساہ کپ، بے ترا۔ گوں من تئی مہر ء درچک گیمرتگ۔ ارے، ارے۔ گڑا دو بند من درشانی۔ گوشی گوشی سنگی سرا بلگی، منی ہون چو نبی، منی دلبری عکسیں من گون چو نبی۔ واہ، زبردست۔ شر واشین گڑا۔ دگہ ٹیم ملاقات بی۔ جی ہاں، ٹیلیفون کٹ بوت۔ بلے ما جہد کنیں کہ گوں شما مہری زبان ء گپ بجنیں، گوں شما مہروانی ء گپ بجنیں۔ و شما ہم گوں مہروانی ء گوں ما گپ بجنے و شما ہم گوں ما مہر کنے، ما ہم گوں شما مہر کنیں۔ پچا بلوچ ء گوشتا چاپ ما یک دستا ہچ رنگا توار نہ کنتے۔ پلے پشت ٹیلیفون ء چاریں کہ چی گوشیت۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجل، کئے چہ کجا چہ جڑتگی گوں ما؟ علی جان چہ تراتی زامرانا۔ جی علی جان، تراتی ء چونیں مئے توار؟ آواز سر خراب ہے، نہیں، ما چوڑے والا پیشہ اس طرح سویتا۔ شر نہ ایں، آواز نہ آہگا ایں۔ مرچی جوڑ بلے پیشہ صاف نہ بوتا۔ پیشہ صاف نہ بوتا، مرچی جوڑ ایں، مرچی آواز صاف و سلہی ء پیداگ ایں، گڑا تو انچو بگوش نا۔ باری صاف ایں، بلے ایرگانی باری صاف نہ ایں زیادہ۔ یا، اے شما منا الزام جنگا ہے، گڑا ما بزاں ادا سازش کنگا ہاں۔ ما وتی نہ، بلکن بوت کن، بچار ریز نا، ایشان ما گوشاں میگنیٹو ویوز نا، اے کہ استیں ریڈیاٹی ہما لہراں، او ایشان موسمی اثرات بھی برے برے پروشیتیں، موسم توکا نمبی بیتیں، گیشتر ہا کار کناں، شپے وہدا گیشتر کار کناں، برے برے ڈائریکشن ہم ردی بیتیں، بلے ریڈیو توکا ہچ وڑے خرابی نیستیں۔ مئے ٹیم ہما وقت بر وقت کسے محنت کن، آئی موڈولیشن ہما حساب داری، دانکہ مشینر ہم نقصانی مرسی او آواز ہم مئے ٹارگٹ ء بروت و سر بہ بی۔ جی ہو۔ جی، بگوش چے گوشگ لوٹے مہرے بارہ؟ سر تو مرچی باز وشیں سرحالے کتا۔ جی، جی۔ مئے دوستی باز شریں چیزے۔ بھائی مئے دوستی مات پتے گوں مرد بکن تو۔ مالے گوں بکن تو۔ ہرچی گوں مرد دوستی شریں مئے دوستی نا۔ علی جان، علی جان، یک گپے ہستیں۔ مال ہرچ وڑے مردم بہ بی، آئی ءَ را دوستیں، چہ گنوکی نا، آئی ءَ را بھی مال دوستیں۔ گندے نا، اے آ مال ءَ گوں مہر و کانکے کن۔ بچہ ما اے گپ ءَ روچے جتگ کہ ما ہر وہدا شرین ءَ وتی واسطہ پسند کنیں، ہرابین ءَ پہ دومی ءَ، بلکن یک رندے ما ہرابین ءَ پہ وتا پسند بکنیں، شرین ءَ پہ دومی ءَ، گڑا منی نزاں گڑا معاملہ کمکے چو چپ بی، و گڑا لائٹنگ گیشتر بیتیں، و آئی تو کو جلو لائٹنگ۔ ہمے ڈولیں گندے نا۔ سلامت باتے، ہست باتے، گڑا اے رند چون کنیں، مزاتی نا ہست بی نہ بیتیں۔ ہاں، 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 شر، شر، گڑا تو جہد بکن کہ ما، مئے واسطہ تیار بکن، گڑا یک ٹیمے ترا ما گوشیں کہ چچو نا مارا زورگی۔ شر، سلامت۔ گڑا فائدگی نے، گڑا بلے گڑا۔ سوبے سرا کم کیت انشاءاللہ، زوت کیت ہیں، زوت کیت ہیں، شر بی، و شر وڑی شوم میں توار۔ 12 بجے گاران تو۔ جی ہاں، نہ، نہ، بالکل کیت ہیں، مئے آواز شر بی، جوانی رنگی علی جان۔ دیمترا مئے ٹیم جہد کنگا ہیں، پرچہ کہ انو کم کی ناگیگی ہستاں، چونکہ ما شمارا گوشتا کہ گوستگیں یک دو ماہ چہ ناگیگی بوتگاں، ما جہد کتا شمئے مہراں مارا نیشتا، ما وڑے نہ وڑیا مئے انجینئرنگ ٹیم ءَ، خاص کر ما چشاں کہ داد دیں ابرار صاحب ءَ را کہ آئی ءَ بالکل تہن و ایوکا، تہنا، تہنی تہن کستیں آئی ءَ جہد کتا، جہد و جفاکشی کتا، صحبا بگر داں شپ نشتا، شمئے بارہ سوچتا، شمئے واسطہ آئی ءَ مہرانی، شمئے مہرانی کستیں مرچی بروردیں کہ آئی ءَ گوشتا کہ بھئی ٹرانسمیٹر من بحال کنگی ہیں، ٹرانسمیٹر من بحال کنگی ہیں، ٹرانسمیٹر مرچی بحال ہیں۔ اے ایشی توکا آئی جہد بازاں۔ و ہمے دابا مئے اسٹیشن ڈائریکٹر عبدالحمید شاکر صاحب ءِ ہم جہد و جفا انت کہ آئی ءَ ہم جہد کتا، بلکن یک ٹیم ورکے بوتا و آئی ءِ توکا سجینا وتی ہمت نہ ہارائینتا، وڑے نہ وڑیا کسیں آئی ءَ را ہان کتا، وڑے نہ وڑیا آئی ءَ را چالو کتا و ہمیش انت کہ شما گوشانی ندریں، دیمترا انشاءاللہ شرتر بیتیں۔ ہر وہدا ما امید علی ءَ را زندگ بکنیں، امید ما بداریں کہ دیمترا مئے وہد شر گوزے اور مارا گیشتر ترجیح دیگ بیتیں، مارا گیشتر شریں نگاہاں چارگ بیتیں۔ گڑا مہر تو مہر بدے۔ ہمے وڑیں سوتے نیستیں کہ آئی مبارک دادے گیں نوکے نے۔ وشیں سوتے کہ مہر وانا گون بوتا کاگدے، اے ہم ہستیں۔ او بلے آ من نزاناں آئی ءِ بول چیاں، آئی ءِ بنداتی گال چیاں۔ گڑا ما کامران داد ءِ نوکیں پربندے کہ آئی ءِ نام مہر تو مہر، منی ہیالاں ہمے ڈول ءَ نبشتہ ایں اور دلگوش ءَ گوں ہمائی ءَ بیت۔ مبارک داد ایں، مبارک داد نیو بجاں گڑا کیت ایں۔ جی۔ بلوچ ءَ گوشتہ کہ راہ ءِ راست ءَ مگوش دور و جن ءِ کلانہ ءَ مگوش پیر۔ راہ ءِ راست ءَ را مگوش دور و جن ءِ کلانہ ءَ مگوش پیر۔ بزاں راستیں یا راستگیں راہ اگاں ستر دور انت، ستر دور بہ بیت ہم، بزاں کہ نزیک انت، چیا کہ ترا منزل ءَ سر کنت۔ بلے چوٹیں راہ اگاں نزیک انت ہم، بلے ترا رونگ راہاں پرینیت۔ ہمے وڑا شیرزالیں جنین اگاں پیر انت ہم، عزت ءِ لائق انت، چیا کہ آئی ءَ زندگی دیستگ و زانتکار انت۔ بڑدر ریڈیو پاکستان تربت ءِ توار ایم ڈبلیو بینڈ 981 ءِ سرا۔ گڑا وتی دستاں مپلے تو تین نرم نازرکیں لنککاں مئے ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا ہیر بکنے۔ گڑا ما گوشیں، let the finger do the walking. Let the finger do the walking. وتی لنککاں ہمیشانی سرا تاچینے۔ گڑا لگاں بچا چوش مہ بیت کہ شمئے دست مپل انت۔ او جی، تئی ٹیلیفون اتکا، ہوارے کنیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ میں صالح وفا چہ ٹنڈی لکھا پاڑا چہ گپاں۔ تو یار بلاہیں بے وفائی ئے۔ ہلو۔ ہلو۔ تو بلاہیں بے وفائی ئے۔ ہاں؟ سر، چوکہ وجہ 6 ماہ شما پروگرام وت بند کت۔ نا۔ 6 ماہ، ما 6 سال، اور تو 6 سال، ما 60 سال، بلے مردم مردم حالا وہ گپتے ہیں۔ بلے تو زندگے، تو مرتگے، چونے؟ شکر شما زمانگے نماسے۔ پرچا کہ پروگرامانی ہستیں انو کہ جی۔ جی، تئی آواز گٹ مگٹیں کم کہ نیٹورک ایریا یا ببو، اگر موبائل سرا یا اگر نہ، موبائل سرا نہ وتی آواز بانے مگٹی۔ سر، نو چونے؟ ہاں، ہاں، نو برابر بو، نو شر ہے۔ جی۔ تو چونے، لالا بشیر چونے؟ حمید چونے؟ یہ مئے سنگت چونا؟ مارا پدا ماہیگ ورگی ایں، زمستان اتکا۔ ہاں۔ سنگت جوان ء درست وشاں کہ انو کہ حمید روزہ دریائے نیمگا آئے گشی تدیر وقت گوشگئے۔ اچھا، دریا گوشداری بنا۔ دریا گوں بوتگی ریڈیو گوشی تدیر وقت۔ ہاں، بلے، بلے، دریا چی گوش داشتی۔ آواز صاف ہے شمئے گورا انا؟ ماشاءاللہ، سک صاف ہے سر۔ ہاں، ہاں۔ کلمت ء۔ ابرار صاحب، ابرار صاحب گوشی، ابرار صاحب کنوے کنگا ترا اے میسج آئی کلوہا کہ کلمت ء اورماڑہ ء نزیکیں اورماڑہ میالا، انچو گندگیں ہمے کہ ہورا چے ہما جاگہ گندے ما شما شتنے، صالح وفا، اود چے تو مارا پیش تو کہ کجان جاگہ ہیں اورماڑہ ء؟ سر، چوکہ ما لوپ اورماڑہ نیمگا من ترا۔ کسے لوپ اورماڑہ ہے، لوپ اورماڑہ ہے۔ اور تو من سک نزدیک ء دریا ء ہم فاصلاتی نظام اگاں بچارے، من گوشی 5 منٹ راہ ہیں۔ بلے اگاں چو سفری وزارے مان تر و مان تر مان بھی، میں ہمود تک روگا ہیں اور شریں وڑے روگا ہیں۔ اور ایک حصے میں لسنر ہے جندے زبانی ہے، گڑا نو مارا امید ہیں کہ آواز صاف روگا ہیں۔ تو کہ تو مرچی باز جوانیں پروگرام کنگا، دلا کو فون کتن کہ پرچا کہ من زانی تو نا گلہ داری کنے کہ نیمون بوتا نا۔ منا تی واہگ گم گون بوتا، سریگ تی کنٹگی یا دوست داشتا، گلاب پل باطن ہون بوتا۔ منت وار سر، جی۔ جوانیں تو شعر جو منظور بسمل صاحب ہے۔ جی، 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 جی۔ تو چونکہ مہر سرا بھی تو گپ تران کنگا ہے، مہر ہما چیز ہے کہ مہر گوں ہر کسا کنگ نبی، مہر گوں یکیا کنگ بی۔ مہر سرا وتی زمین بی بی۔ اور مہر گوں ترا وتی ایسے پت و ماتن بی بی، گڑا جنت جوڑ بی۔ بالکل، بالکل صحیح گوشے۔ وتی زمین گوما مہر کنگ، وتی پت و ماتانی گوما مہر کنگ، وتی جندے گوما مہر کنگ، بلکنا وتارا نقصان نہ دیگ، ای ہم یک مہرے، وتارا پلگارگ ہم یک مہرے۔ او باز انچیں مردم ہستیں کہ وتی جندارا سک دوست داری، وتارا۔ سر، چونکہ مہر وجہ انچیں چیزے کہ مہر، تو گوشگئے کہ گدے بی بی گڑا پری کیا چیز ہے نا؟ دل لگے گدے پہ پری کیا چیز ہے۔ ہاں نا، گوشی من وتی ہرا سوار باں، منی سواری ایں کہ منا بارت اے جاگہ چی دومی جاگہ، او منی اولاک ایں، منی کاہاں لڈی، اور منا کہ استیں، منی ملکاں کار کن، او ہمیں ننگار دیاں چی کننت، آ بھی ہرے سرا نیلاں کار گرنتیش۔ بالکل سر، چونکہ وجہ تئی من باز منت واریں کہ ترا مرچی 4-5 سال ایں کہ تو سے ہما میں سے انتو دمگا آتکا ترا یاد آں کہ تو سے مہمانی کارا گپ تران کنے۔ یہ بس خوشخبری ہے کہ پرچہ کہ تو ہمارا سے دوست دار رہے۔ بالکل، منا شما دلانی توکا، شما مہمان نوازی، شما دیمے دراہگ، شما بلوچیت منا ہنگت کی یاد ہو، ما گوشن کہ تا قبر مرگ منا یاد بی۔ سر، چونکہ وجہ منی یک فرمائشی بھی ہستے، مراد بخش آپسری ہے، میں دوست ہیں، برات وجہ محمد بخش قومی وجہ عیسیٰ مراد بابا زہیب نام ندر کنگی۔ جی، جی، کجام ہے؟ کجام ہے؟ گندے منا تو ملکاں مجینے، زیمیں دلے میں ٹپاں کرینے۔ ارے، ترا بگوشی باریں کمکے۔ گندے منا تو ملکاں مجینے، گندے منا منت وار، سلامت باتے، آہگے گوں ہمراہداری کنے۔ گندے منا تو مرکا مجینے۔ جی، مڑاداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا۔ بلوچاں گوشتا، زہم ءِ ٹپ روت بلے زبان ءِ ٹپ نہ روت۔ نوشیں تران یا شگان و پگان ءِ زیم مدام تاجگ انت، تازگ انت، آ نہ روت۔ زہم ءِ ٹپ دراہ بیتیں، بلے زبان ءِ داتگیں ٹپ مدام ہست انت و آئی ءِ تورناکی ہم ہست انت۔ نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگ ءَ۔ واٹس ایپ ءَ چہ کلوہ اتکا عارف نور تجابان ءَ چہ، گوشیں کہ باز وش تئی مراگش گوں تئی آواز ءَ ناکو قدیر جان۔ زندگی وش انت، تو دوست دارگ ءَ ہمراہ۔ گوشیں زندگی ہر کس وتی درور وت انت۔ زندگی ہر کس وتی درور وت انت، کس کسی درور بوت نہ کنت۔ نور تجابان۔ باز وش، زبردستیں کلوہے، باز جوانیں پیغامے کہ تو راہی کتگ۔ ہمے دابا چندے دگہ کلوہ اتکگ انت، آہاں ہوار کنگ ءِ جہد ءَ کن انت۔ جی سر، توار شت گوں الاگت، توار شتا۔ تو گوشگ ءَ من نزاناں، تئی گپ ءَ من نہ سمجھگ ءَ۔ لالا قدیر جان، آواز صاف نہ انت۔ و شادان باتے منی لالا قدیر جان۔ جی، تو تئی نام جاگہ نام نبشتہ نہ کتا، بلے ترا گوشے توار صاف نہ انت، نزاناں منی توار یا ریڈیو توار، کلمت ءَ کہ مئے آواز روگا انت، زامران ءَ کہ مئے آواز صاف و سلہی روگا انت، تئی علاقہ نزانی کجام انت، تو مارا بگوشے۔ برات تئی آواز صاف نہ انت۔ او گیج کنگ ءَ انت۔ کئے گوشگ ءَ؟ سمرا ناز۔ کجا چی میسج کن؟ سمرا ناز کجا آواز صاف نہ انت؟ من نزاناں تئی جاگہ کجام انت۔ بلے تو گوشے کہ آواز صاف نہ انت۔ نزاناں کجام جاگہ چی مئے آواز صاف روگ ءَ نہ انت، بلے جاگہ نام المی نوشتہ بکنے۔ او مارا کلوہ راہی کتا احسان اللہ چہ آسکانی ءَ سلام دیگ انت۔ وعلیکم السلام، تربت آسکانی چی میسج کنگ ءَ انت۔ جی ہو، مہر طلب، مہر لوٹ انت، مہر طلب انت، مہر واہگ انت، مہر زندگی انت۔ یک برے مہر گوں ماتا بیت، مہر گوں پتا ہم بیت، مہر گوں ہدا ہم بیت، مہر گوں مذہبا ہم بیت، مہذبا بیت، او مہر گوں پاکیں رسولا بیت، مہر گوں براتا و گوہارا ہم بیت، مہر گوں دوستا بیت، مہر گوں سنگتاں بیت۔ و ہمے واسطہ من گوشیں کہ مہرانی پری شر رنگ انت، بے تو بالگتر سیاہ رنگ انت۔ مہرانی پری شر رنگ انت، بے تو بالگتر سیاہ رنگ انت۔ و جیڑاں من دلا دائم بیا کہ پلیں گڈگی پچ رنگ انت۔ و سلام پہ کل بلوچ راجا۔ باز وش، زبردست، احسان اللہ آسکانی ءَ چہ تئی شعر ما دیوان ءِ براہ جوڑ کت۔ ہمے دابا بانک بانی ءِ کلوہ اتکا، گوشیں کہ السلام علیکم، پل گونگیں برات قدیر واحد، مدام وشیانی منگیراں باتے۔ و من پہ مہرا گپ بکناں، من ہچ پہ مہرا نبشتہ کت نہ کناں۔ مہر ہما ہستی و دولت و ہر وڑا ہور بہ بی یا گوات بہ بی، بلے مہر ءِ نشان و چیدگ گار نہ باں و مہر دژمنا بدے، دژمن تئی کرا پشل بیتیں۔ مہر بہا زورگ نہ بیتیں۔ مہر ہر نیمگا بچارے، مہرا ہچ وڑیں شک نیستیں۔ مہر سک مزن انت۔ مہر گوں نفرتاں ہمسفر بوت نہ کنت۔ مہر ہر چیزاں گوں بیتیں۔ نوں بس انت کہ مہر سک دور روگا انت۔ سلامت بات۔ تئی مہر سلامت بات، مارا درد نہ رنجیناں۔ جی، سنگینی بہار شما مسکین دراج بریں پیغامے کہ شٹ ہزاری و شٹ صدی و شٹ پنچ صدی نوشتہ ہاں۔ اور شما مسکین گوشیں کہ مدام مہر امبازاں بہ باتے۔ آمین ثم آمین۔ جی ہو، مہر دو تہر بنت۔ انچو کہ تو گوشت، اللہ ءِ مہر ہچبر رد کنگ نہ بیتیں۔ و دومی مہر اگاں ما بگوشیں کہ مہر چی یے؟ مہر تئی ہما ہمراہ انت کہ ترا ہچبر نہ دروہیت۔ او بلے برے برے مہر مردمے گوما بے وپائی کنت، چوشکہ مارا گوں ریڈیو ءَ انچوش مہر انت کہ یک ساہتے بند بیتیں، گڑا انچوش گمان بیت کہ مئے ساہ شت، اللہ نگہداری۔ و من خماراں بگوشاں کہ 18 دسمبر ءَ بگر تاں روچ مروچی ما سکرات انت، اللہ نگہداری۔ چوش مگوش، اے زمانگ ءِ نماسگ۔ و اچھا، تو شے کہ بلے ما انگت گوش دارگ ءَ یلہ نہ کنیں، یلہ ما کنیں تئی مہر۔ و تنی وہدی ماہ سرجم نہ انت و منی ریڈیو ءَ چار جوڑی گیس سوتکا، گڑا اے تئی وتی شری انت۔ مرچی باندا بابا من ترا گوشتا، کلوہ کتا، ترا حال بھی داتا و ترا پدا من یک رندے گوشیں، چارجیبل استاں، ریچارجیبل استاں، 2000 کلدار خرچ بکن، گیسانی خرچہ چہ بچے، آ بھی تو چچو وہد تئی ریڈیو گوں تو ہمراہداری کنتے۔ او انورا انچو گوشت، توار لگتیں، ہمے دمانا توار شوت۔ اچھا، گڑا چوشیں نظر شٹ ہزاری گوشگ ءَ، شٹ صدی، شٹ پنچ صدی، بلے ساہتی ءَ پد اتک۔ اچھا، آواز روت کہ نا، اے بیتیں، پرے گپا دل تپرکہ مبے۔ او ایوب شاہ چہ تجابانا گوشگ ءَ کہ بچار مئے چاگرد ءِ توک ءَ مہر و دوستی باز کم انت۔ او اگاں مئے چاگرد ءِ توک ءَ مہر و دوستی ببوتیں مئے چاگرد ءِ توکا، گڑا مئے حال شرتر بوتگا، مئے حال ہی نہ بوتگا۔ مرچی مارا بچار، مہر و دوستی وتی جاگہ ءَ و یک نیمگے شتا و دومی دشمن ہمے وڑا کستیں مئے سرا حملہ آور ایں۔ جی راست گوشے، لک ہزار وار منتوار تئی کلوہ راہی کنگے۔ جی، آواز شوق ماشاءاللہ۔ نور سمرا، ہا بگو کہ تئی ریڈیو خراب ایں۔ کئے انت؟ ندا گوشے۔ ندا ناز، تئی لک ہزار وار منتوار۔ تو یکے میتگے گے، آ گوشی من کرا خراب ایں، تئی کرا شر ایں، چو چون بوت کت کن۔ جی، دگہ مئے گلیں گوشداروک گوشیں، شوقیں برات قدیر لالا چون ئے تو؟ مدام است بات ئے ماشاءاللہ، دیوان چو آواز پہ روایت وش ایں۔ تئی نام من نزاناں ہستا نیستا، بلے ما ٹاپک ءَ را تاکر ءَ لیٹ ایں۔ نو شعرا، نو شر بوتا، چن تو نو شر بوتا۔ برے تو شتا خراب، نو شر بوتا۔ تئی توار صاف ایں، درکس گوشی توار صاف نہ ایں، گڑا دروگ بنداں۔ کئے گوشگ ءَ؟ بانک بانی گوشگ ءَ۔ جی، من نہ گوشیں گپا، بلے شما بانک بانی گوشگ ءَ۔ شمئے دزگوار ایں، شمئے ہمراہ انت، شمئے گوما نشتگ و ہور ریڈیو ءَ گوش دارگ ءَ۔ و تئی آواز صاف انت، ماشاءاللہ، شوق پیداک انت۔ جی، لک ہزار وار منتوار آواز ءِ حال دیگ ءَ۔ و ہمے دابا سمرا ناز کلانچی گوشگ ءَ انت کہ سلام، شوقیں برات قدیر، چون ئے تو؟ مدام وش بات ئے، دیوان تئی سک، سک، سک لاجواب انت، سک، سک، سک سے رندا نبشتہ کتا، تئی ہزار وار منتوار۔ بلے وہد نوں وتی گڈی سیمسراں سر بوتگ، ہچ وڑیں کلوہ نوں وانگ نہ بی، ملٹ پش کپتہ یکے۔ گوں ہمے کول قرارا کہ انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں، گڑا گیٹ ویل سون۔